ڪوٽڙي مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جي رپورٽر حسنين علي سومرو موجب غالي ملڪاڻي ۽ سگا شاخ ڪوٽڙي جي گڏيل سهڪار سان سنڌ جي نامياري شاعر استاد پيرل پرديسي جي جنم ڏينهن ۽ ڀڳت ڪنور رام جي 85 ورسي جي ياد پيغام سنڌ لائبريري تي خدا جي وسندي ڪوٽڙي ۾ جنهن جي صدارت محمد ابراهيم ٻگهيي ڪئي مهمان خاص حسنين حسين سارنگ، سگهڙ قاضي بدر، اسڪالر الطاف ملڪاڻي، پيار علي پيار، استاد نياز حسين خاصخيلي، چڱ نواز ولي محمد خاصخيلي، محبوب سنڌي، فياض قمبراڻي، حاڪم ٻٻر، فقير غلام اصغر گاڏهي، ذوالفقار علي هالار مهمانن ۾ شامل هئا. گڏجاڻي جي شروعات شاهه سائين جي وائي سان قمر الدين لطيفي ڪئي. مقررين ۾ حسين سارنگ، الطاف ملڪاڻي، ذوالفقار هالار، محبوب سنڌي، حاڪم ٻٻر لفظن جي ڀيٽا ڏني. ۽ استاد پيرل پرديسي جي شاعري پڙهي ٻڌائي. چنگ نواز ولي محمد خاصخيلي ۽ آزاد علي بخش جلباڻي چنگ وڄائي خوب داد حاصل ڪيو. جڏهن ته سگهڙن ۾ علي گل رند، محمد سليمان جوڻيجو لفظن جي ڀيٽا ڏني. چنگ نواز ولي محمد خاصخيلي، آزاد علي بخش جلباڻي چنگ وڄائي واهه واهه ڪرائي ڇڏي. جڏهن ته راڳين ۾ پيار علي پيار استاد پيرل پرديسي جا ڪلام ٻڌائي واهه واهه ڪرائي ڇڏي. مظهر علي چانڊيو ذوالفقار علي هالار جو گيت ٻڌايو. استاد نياز حسين خاصخيلي ڀڳت ڪنور رام جي مشهور ڪلام نالي الک جي ٻيڙو تار منهنجو ۽ صوفي راڳ ڳائي محفل کي جهومائي ڇڏيو. جڏهن ته شير محمد جمالي، عبدالحميد جمالي، مختيار احمد لغاري، عبدالجبار ڀٽو، بشير احمد جويو، علي حيدر چانڊيو، مختيار احمد لنڊ، محمد رمضان لاهوتي سميت ڪيترن ئي فنڪارن شرڪت ڪئي. ڪارروائي ذوالفقار علي هالار هلائي.